السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. وقال تبارك وتعالى في مقام آخر: سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم. مختصر حمد و ثنا اللہ رب العالمین ءِ واسطہ بہ بی کہ اللہ رب العالمین تمامیں جہانانی خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ رب العزت وتی نام و صفاتانی تہا تنہائیں۔ اللہ رب العالمین ءَ چہ مستر نے، اللہ تبارک و تعالی ءِ برابر ءَ ہچ شے و ہچ ذات نے۔ اللہ رب العالمین بلوٹی ہرچی کت کاں، اللہ تبارک و تعالی ءَ جست کنوک نے۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ دین اسلام بازیں تکلیفاں چہ بعد مارا و شمارا سر کو۔ ہمے دین ءِ سر کنگ ءِ خاطرا پاکیں نبی علیہ الصلوۃ والسلام چہ وتی میتگ ءَ، چہ وتی علاقہ ءَ، ڈوار ءَ در پہ در کنگ بی۔ ہمے دین ءِ سر کنگ ءِ خاطرا نبی علیہ الصلوۃ والسلام اور نبی علیہ الصلوۃ والسلام ءِ جانثاریں صحابہ زخمی بتاں۔ ہمے دین ءِ سر کنگ ءِ خاطرا نبی علیہ الصلوۃ والسلام اور آئی اصحاباں زاہ و بد برداشت کو۔ بالآخر دین اسلام مارا و شمارا توحید بشکل قرآن و حدیث ءَ مارا شمارا لوگانی تہا آسانی گوما سر بیت۔ مختصر حمد و ثنا چہ بعد اللہ رب العالمین ءِ پاکیں کتاب ءِ دو آیات من شمئے خدمتا مختصراً عرض کو۔ دعا ہمشیں کہ اللہ رب العالمین منی وڑیں گناہگارا حق صحیح سچ بیان کنگ ءِ توفیق ءَ بداں۔ رند چہ بیان کنگا اللہ رب العالمین مارا و شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم ءَ گوشدارگ ءِ، سمجھگ ءِ اور عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ پرچا کہ ہشکیں بیان واز کنگ درد نہ وا، تا ہما وقتا کہ مردمے واز کنت وت عمل بکن، یا کہ گوشدارگ ہم درد نہ وا جب تک کہ مردم گوش داریت و پدا عمل مکن۔ اے گپ ءِ دلیل گوستگیں قومانی تہا کہ ما شمئے دیما قرآن مجید ءَ یا حدیث ءَ غور کنیں، دو قوم گوستگیں کہ اللہ تبارک و تعالی نافرمانیانی تہا مشہور تاں، یکی یہود نام سرا اور دومی نصارا نام سرا۔ اشانی توکا اشانی گمراہی ءِ اور اشانی لعنت بیگ ءِ اور اشانی جہنم ءِ حقدار بیگ ءِ سبب ہمیشہ چاہانی توکا یک قومیا زانت و عمل نکو۔ یہود تاں، آنا حق پجا و زانتی، بلے عملش نکو، آ مغضوب بتاں۔ اللہ غضب آہانی سرا بی۔ اور دومی قوم نصارا ات کہ آہانا نزانت، عمل کو، چہ وتی طرفا عمل کو، اللہ دینش نزو، جہالت سرا تاں، تو اللہ وحیش نزو، ای گمراہ بتاں۔ تو چمیشا انسان بیان کن یا کہ گوش داری، پیسرا انسان کوشش بکن، عمل بکن۔ دوست و عزیزاں، دنیا تہا اگر ما شما بچاریں، قومانی تہا ما شما بچاریں، شعبانی تہا، ملتانی تہا اگر ما شما بچاریں، قومانی عروج ءِ اور قومانی زوال ءِ، دیما روگ ءِ اور پشتا کپگ ءِ بازیں اسباب ہستاں۔ تو ہمے وڑا اسلام ءِ توکا ہما قومانی تہا یک حصہ ای ہستیں، آ حصہ نوجوانانی گیں۔ اگر نوجوان وتی نوجوانی ءِ تہا وتی جوانی ءَ صحیح استعمال بکن، آ قوم، آ شعب، آ ملت دیما رو۔ تو چمیشا اللہ دین ءَ نوجوان پسند ایں اور نوجوان لفظ، لفظ فتن، شاب، بازیں جاگہ استعمال بیتا۔ انچو کہ قرآن مجید آیات ما شما ونت، اشکو کہ اصحاب کہف کہ آ لہتے نوجوان تاں، آہاں اللہ تبارک و تعالی سرا ایمان آورتگا، توحید سرا تاں، اللہ دین سرا تاں، وقتینا سماوی دین آہانی گومایا۔ اللہ تبارک و تعالی ای ہم گوشت کتگا، اللہ مہربانی ذاتا، کہ لہتے مردماں، کہ لہتے مومناں، بلکہ انا، بلکہ اللہ تبارک و تعالی آہانی ہما نوجوانی عمل کہ آہانا توحیدی واسطہ کتگا، اللہ تبارک و تعالی ہنچو دوست بی، ہمیں لفظ فتن، لفظ نوجوان اللہ تبارک و تعالی استعمال کو۔ انہم فتیۃ آمنوا بربہم، کہ آہاں، آ نوجواناں اللہ تبارک و تعالی سرا ایمان آورتگا و آہانی ایمان زیادہ کو۔ تو ادا بچاریں کہ قرآن اسلوبا کہ لفظ نوجوان اللہ تبارک و تعالی استعمال کنگائیں، تو مانا اشارہ ای رسی کہ نوجوانی تا یک اہمیت ہستیں تاکہ یہ لفظ استعمال بتا۔ دومی، توحید اور شرک یکی دومی کے ضداں، یکی دومی کے مقابلہ آں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام آ وقتی کہ مشرکانی مقابلہ کو، توحید دعوت دا، اور پدا ابراہیم علیہ الصلوۃ والسلام قصہ چہ شمارا قصہ چی بعید نہیں کہ ما شما درستاں اشکتا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام قوم بت کے وقتی پروشتاں، قوم وتی تہوارا شتگا تو پدا واپس ات، چارتے بتانی گردن درو شلنگاں کپتگاں، پروشتگاں، پروشتگاں۔ تو وت متا جست کنگا لگتاں، وت متا مشورہ کنگا لگتاں، کئے بی کہ ایشاں بت چو پروشتگاں؟ اے کئے کہ مئے بت چو ایشاں بزگ کتگاں تو پروشتگاں؟ وت متا گپا کہ لگتاں، اودا ابراہیم علیہ الصلوۃ والسلام نوجوانیت تذکرہ ہوں ات۔ وت متا کہ گوشتے، سمعنا فتی یذکرہم یقال لہ ابراہیم، یک نوجوانے، حالانکہ گوشتش کتگا کہ ابراہیمی، ای نام ابراہیمی، یا کہ فلانی چکیں، فلان قوم قبیلہ، انا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نام رندا کہتے، پیسرا ہی نوجوانی تذکرہ کو کہ سمعنا، ما اشکتا کہ ای وڑیں کار کتکاں، فتی، یک انچیں نوجوانے کہ آئی ءَ ابراہیم گوشگ بی۔ تو معنی اشیں کہ انسان جوانی اللہ تبارک و تعالی نزدیکا آئی ءَ یک قدرے، یک منزلتے ہست۔ پرچہ کہ آ نوجوانی ات۔ اللہ تبارک و تعالی قرآن مجید توکا قرآن اسلوب اگر ما غور کنیں، مارا شمارا اشارہ نوجوانیت رسی۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، اللہ خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة، کہ اللہ تبارک و تعالی شمارا پیدا کتا کمزوری حالتا، وقتی کہ شما پیدا بتگے، پیدائش چہ بعد، شما پیدا بیگا چہ بعد، شما کمزوری حالتا بتگے، طفلی حالتا بتگے۔ ثم جعل من بعد ضعف قوة، پدا اللہ تبارک و تعالی ای کمزوری توکا شمارا مضبوطی داتا۔ تو ادا قوتا چہ مراد نوجوانی۔ تو پدا اللہ تبارک و تعالی فرمانی، ثم جعل من بعد قوة ضعفا وشیبا۔ پدا اللہ تبارک و تعالی ای قوتا چہ بعد شمارا کمزوری و پیری نیمگا با۔ یعنی ادا اللہ تبارک و تعالی مقدسیں کتاب ہے، اگر ما ای آیتا غور کنیں کہ جوانی دو ضعیفی درمیان ہے، ابتدایا ضعیفی اور آخرا ضعیفی، ابتدایا کمزوری اور آخرا کمزوری، بلے درمیان یک چیزے ہستیں، آہی اللہ تبارک و تعالی بیان کنگا ہیں کہ آ قوت ہیں، آ مضبوطی ہیں، اور آ قوت، آ مضبوطی نوجوانی ہیں دوستو عزیزاں۔ تو چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ نوجواناں وتی نوجوانیت قدرا بزانے کہ نوجوانیت کہ اللہ تبارک و تعالی شمارا داتا، اے جوانی شمئے فضولیں وقتانی تہا، فضولیں کارانی تہا دین اسلام مخالفاں مروتیں، بلکہ قوت، اے طاقت، اے جوانی اللہ تبارک و تعالی شمارا داتا، اشی قدرا بکنت اور اشیا بزانت اور اشیا چی فائدہ چست بکنت۔ ہر قوما چاہے اغیار کنے یا وتی اسلام کنے، ترقی کتا، دیما شتگاں، دیمروی کتا، تو آہانی نوجوانانی توکا ہما رمق، ہما چیز کہ آہانی توکا موجود بیتا، نوجوانیت ہے، آہاں وتی قوم بڈا بستگاں تو دیما آورتگاں۔ نی اسلام مارا شمارا قوت، جوانی مئے شمئے اسلام توکا لوٹی کہ ما شما وتی جوانیتا، ما وتی نوجوانیا اسلام سرا خرچ بکنیں، اسلام راہ و راہبندانی سرا برویں، گڑا مئے شمئے جوانیا یک قدری اور منزلتی بی۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان اگر ما شما چاریں، اودا ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، اغتنم خمسا قبل خمس۔ پنچ چیزاں، پنچ چیزے آئیگا چہ پیسر غنیمت بسمجھے۔ یعنی پنچ چیزے کمزوریا چہ پیسر کہ شمئے توکا پنچیں کمزوری بیایاں، تو آ کمزوریاں چہ پیسر وتی آ حالتا بہتر بسمجھے۔ چہ پنچیں چیزاں چہ یکے شبابک قبل ہرمک، وتی جوانیا، وتی نوجوانیا اور وتی مزن دستیا اور وتی مضبوطیا پیریا چہ پیسر قدرا بکنے اور پیریا چہ پیسر، کمزوریا چہ پیسر وتی جوانیت قدرا بکنے۔ مطلب اے نہ کہ وتی جوانیتا ورگ مہ ورے، وتی جوانیتا کمزور بکنے، انا۔ مطلب اشی کہ وتی جوانیتا چہ فائدہ چست بکنے۔ تو یک نوجوانی ئے، تئی جوانی اگر اللہ دین خاطرا کارا بیئے، توحید واسطہ کارا بیئے، وتی جوانی توکا علم توکا بیائے، عمل توکا بیائے، یہ اللہ تبارک و تعالی پسند ہے۔ پرچہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ اسلوب، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ طریقہ یک بلائیں اہمیتی داری۔ آ عبادتا، آ نیکیا تو جوانی توکا کہ کت کنے، آ نمازا تو جوانی توکا ونت کنے، آ قرآن تلاوتا تو جوانی توکا ونت کنے، اور آ علما تو جوانی توکا سکت کنے، پیرا سالیا ایوڑ بیت نہ کن۔ تو چمش اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ وتی جوانیتا قدرا بکنے پیرا سالی آئیگا چہ پیسر۔ تو یہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اسلوب اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم شوقا کہ نوجوانانی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اندازہ ای شوقا مئے شمیگا اجاگر کنگائیں، ظاہر کنگائیں، پیش دارگائیں کہ شمارا نوجوانا وتی اہمیت دیما برگی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری توکا ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نزدیکا مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا اتکیں علم حدیث واسطہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم وحی سکگ واسطہ، دین اسلام سکگ واسطہ، فاقمنا عنده 20 لیلة، ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا 20 شپا، 20 روچا، شپا چہ مراد 20 شپ و 20 روچ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا قیام کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا حاضر بیتیں اور پدا وتی صفت بیان کنگائیں کہ کنا شبابۃ، کہ ما نوجوان اتیں۔ حالانکہ دگہ الفاظ استعمال بیتکاں، بلے ادا مالک بن حویرث وتی آئیگ ء اور وتی حالت ء اور وتی نوجوانانی صفت ہمیں بیان کنگائیں کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا لہتے نوجوان اتکیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا قیام کو، ما چیچو مردم تیں، ما چیچو روچا نشتیں، 20 روچا۔ اور ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابی ہمیں گپا جنگائیں کہ ما نوجوان تیں۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم 20 روچا بعد محسوس کو کہ مارا وتی لوگانی طلب ہستیں، مارا وتی لوگانی اشتہا ہستیں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، ارجعوا الی اہلیکم، شما وتی لوگانی نیمگا نی بروئے۔ وعلموہم، ہمیں علم کہ شما ادا سکتا نوجوانا، ہمشی وتی قوما بسکارینے۔ وصلوا صلاۃ، اور آہانا نماز بوانینے یا نماز بوانے، ہمیں وڑا نماز بوانے، صلوا کما رأیتمونی اصلی، شما انچو نماز بوانے کہ انچو کہ ادا بیستیں روچا شما من دیستا، من چی وڑا نماز وانتا، اے نوجوانا شمارا وتی قوم تہا روگی اور ہمیں وڑا وتی نوجوانیا کہ شما یہ علم سکتا، شمارا وتی قوم تبلیغ کنگی اور سکارینگی۔ اے حدیث تہا وجہ دلالہ اے وڑائیں، دلیل اے وڑا زیرگ بی کہ مالک بن حویرث وتی علم تذکرہ کنگائیں اور پدا وتی علم تذکرہ چہ بعد اور اللہ رسول اے گپا ہم ذکر کنگائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ نوجوان شما اے علم سکتا، شما نوجوانیت تقاضا ہمشی کہ ہمیں علم پدا وتی قوما بسکارینے۔ نماز علم بی، توحید علم بی، اے دیگہ مسائل علم بی، شمارا اودا سر کنگی۔ تو نوجوانیت یک بلاہیں عظیمیں خوش قسمتی کہ خوش قسمتی نوجوان وتی نوجوانیت ء فائدہ چست بکناں۔ اور قیامت روچا انسان واسطہ نجات ء ذریعہ ہم جوڑ بیت کن۔ اور ہما روچ کہ گرانیں روچے آئیگی ایں، سختیں روچے کہ مسلمانانی سرا آئیگی ایں، کہتے ہیں گرمیں روچے، نفسا نفسی عالم ایں، لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم بخاری اور مسلم توکا حدیث موجود ایں کہ آ روچا سبعة یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ آ گرمیں روچا، خطرناکیں روچا، نفسا نفسی عالم ایں، بلے ہپت خوش قسمتیں انسان کہ آہانا اللہ تبارک و تعالی وتی عرش سائگ چیرا جاگہ دا۔ اور ہما روچا ہچ وڑیں سائگ دگہ نیست ایں۔ آ کجام خوش قسمتیں ہفتیں انسان؟ آہانی توکا امام عادل، یکے انصاف کنوکیں بادشاہ کہ آ وتی شعب سرا، وتی قوم سرا، وتی قومانی سرا، افرادانی سرا عدل و انصاف کا۔ دومی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ شاب نشأ فی عبادت اللہ، نوجوانا، نوجوانیت، اے دادی اللہ تبارک و تعالی دنیا اور آخرت کامیابی ذریعہ بیت کن، تا ہما وقتا کہ انسان وتی نوجوانیت اللہ توحید اور رسالت رسول صلی اللہ علیہ وسلم سرا بکنتے اور دین علم سرا اور دین علم نشر و اشاعت توکا بکنتے۔ دومی خوش قسمت انسان کجام ایں؟ شاب نشأ فی عبادت اللہ، ہما نوجوانی کہ آئی نوجوانیت وتی اللہ عبادت توکا پرورش بیتا اور اللہ عبادت توکا ایں۔ عرش سائگ چیرائیں ہما نوجوان کہ آئیا وتی نوجوانیت تا اللہ عبادت کتا اور نوجوانیت تا اللہ عبادت تا مصروف بیتا۔ اے نہیں کہ شپرو مسیتا نشتا پان نیت کنا، جیسے جیسے عبادتن وقت بیتا، عبادتن ترا ساعت کا۔ ہمینچو کہ اللہ دین ء یہ ضرورت بیتا، یہ وتی نوجوانیت پیش کتا۔ تو ای وڑیں خوش قسمت قیامت روچا اللہ تبارک و تعالی عرش سائگ چیرا بی۔ باقی کہ رجل تصدق بیمینہ، کہ یک مردمے خوش قسمتاں چی، یک خوش قسمتے ہما سیمی خوش قسمت ہمشیں کہ آ راستیں دست چی چیزے داں، آ چپیں دست نزاں کہ ما تنفق یمینہ، کہ آئی راستیں دست چی داتا، یعنی چیر کوئی خیرات کم۔ تو دیمترا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ چارمی خوش قسمت انسان ہما ہیں کہ انشاءاللہ اللہ تبارک و تعالی مارا شمارا ایشی مستحق کن کہ رجلان تحابا فی اللہ وتجالسا وتفرقا۔ دو مردم کہ یکی دومیگا دوستی کنا، یکی دومیگا محبت کنا۔ چی واسطہ؟ مال خاطرہ، دنیا خاطرہ، خوبصورتی خاطرہ، انا۔ دگہ ہچ مقصد نہیں۔ ہنچو کہ ما شما مختلفیں رنگانی، مختلفیں قومانی مردم ادا ما شما نشتگیں یک جاگہیں، مئے شمئے نندگ مقصد ہمشی للہیت۔ اللہ واسطہ کہ ما شما یکی دومیگے محبت کنیں، اللہ واسطہ یکی دومیگے مئے شمئے مجلس ہیں، اللہ واسطہ ما شما یکی جدا بیں۔ تحابا فی اللہ، کہ آ دوئیں شخص اللہ خاطرہ یکی گوما دوستی کنا۔ دگہ مقصد نہیں، دگہ عصبیت نہیں، بس صرف مقصد اللہ دین ہے۔ کجام یک رنگے، کجام یک نسل انسانے، بس آئی توحید ہستیں، اللہ والا ہے، اللہ دین سرائیں، توحید سرائیں، منہج سلف سرائیں، یکی دومیگے دوستی کنا ہمیں خاطرہ۔ اور پنچمی ہما شخص کہ ہما نوجوان، آئی اشی توکا نوجوان دوبارہ پد کہتے ہیں گو کہ یک ہما مردمے کہ آئیا یک جنین آدمے خوبصورتیں اور حسب و نسب والائیں، خاندان والائیں، گناہ نیمگا دعوت داں، تو آ نوجوان یا شخص گوشی، انی اخاف اللہ، من چہ اللہ ترساں، گناہ نیمگا نیایاں۔ تو ای خوش قسمتانی توکا خوش قسمتیں انسان، اور پنچمی، ششمی ہما خوش قسمتیں انسانے کہ آ وقلبہ معلق بالمساجد، کہ آئی دل مسیتانی نیمگا لونجانا۔ مطلب لونجانا، آئی دل مسیتانی نیمگا متوجہ ہاں۔ کجام ٹیما مسیت ٹیم بہ بی، نماز ٹیم بہ بی، من بروا۔ ای خوش قسمت انسان چہ وتارا شمار بکنے اور اللہ تبارک و تعالی چہ دعا بلوٹے کہ اللہ مارا چشاں چہ بکاں۔ اللہ رب العزت اگر مئے شمئے دلاں اے نیمگا بترینی بعید نہیں۔ ان قلوب بنی آدم من اصابع الرحمن یقلب کیف یشاء۔ انسانانی دل اللہ تبارک و تعالی دو لنکوکی درمیان ہے۔ چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیمترا ارشاد فرمائیں، اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک۔ اے دلانی ترینوک، اے دلانی ثابت کنوک، منی دلا دین سرا ثابت بکن۔ یا مصرف القلوب صرف قلبی علی طاعتک، منی دلا ترین، اے دلانی ترینوک، منی دلا ترین وتی اطاعت و فرمانبرداری نیمگا۔ تو چمشا کہ اگر یک نوجوانی آئی دل طاعت نیمگا بی اور آئی دل ہمیشہ مسیت نیمگا ہم بتکاں، تو اللہ تبارک و تعالی مارا شمارا چمشاں چہ بکاں۔ اور آخری کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ، یکی ہما خوش قسمت انسانے کہ اللہ تبارک و تعالی وتی عرش سائگ چیرا شاں جاگہ دا کہ تہنائی ءَ مردمانی دیما انا، ایوکیں تہنائیں، وتی ربا یاد کاں اور وتی گناہاں یاد کاں، وتی قبرا یاد کاں، وتی حساب و کتابا اللہ تبارک و تعالی دیما اوشتگا یاد کاں، ففاضت عیناہ، آئی چم ہرس گوارینگا لگاں۔ تو ای ہفت خوش قسمتیں انساناں کہ قیامت روچا اللہ تبارک و تعالی ایشاں وتی عرش سائگ چیرا جاگہ داں۔ اور ای پدا خوش قسمتاں چی یکی ہما خوش قسمت ہے کہ آ نوجوان ہیں، نوجوانیت ہیں۔ تو اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام نوجوانانی اہمیت ای حدیث توکا ظاہر کو کہ نوجوان وتی نوجوانیت بچار اللہ عبادت توکا بگوازیں۔ چون ابھی ای نوجوانیت پدا مصیبتی بہ بیت تئی سرا، ای نوجوانیت غلط استعمال بکنے، اللہ نافرمانی توکا، توحید مخالفتا، علم مخالفتا، سنت مخالفتا ای استعمال بکنے اور علمایانی مخالفتا ای استعمال بکنے، اہل اسلام خلافا استعمال بکنے نوجوانیتا، ای تئی واسطہ تباہی بربادی بی۔ اچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، لا تزول قدم عبد یوم القیامت، قیامت روچا انسان قدم دیما شت نہ کنا، حتی کہ ہما وقتا کہ حتی یسأل عن اربع، کہ اللہ تبارک و تعالی چار چیز بارہ آئی جست مکا۔ چار چیز بارہ اللہ تبارک و تعالی آئی جست کا، آئی عمر بارہ جست کا، وعن عمره فیما افنا، کہ عمر کہ من ترا داتگا تو کجا گوازینتا، کجا خرچ کتا، لہو لعب توکا گوازینتا، دنیا مصروفیاتانی توکا گوازینتا، اللہ نافرمانی توکا گوازینتا، یا کہ اللہ فرمانبرداری توکا گوازینتا۔ اے عمر توکا نوجوانیت وت گوننگو، بلے نوجوانیت اہمیت اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام گیشتر ظاہر کو۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یکی ہما شخص ہیں کہ اللہ تبارک و تعالی آئی جست کن کہ تئی عمر کے نوجوانی کہ من ترا داتا تو تی نوجوانی کجا گوازینتا؟ عمر توکا نوجوانی وت کے، بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اہل علم زانا کہ عمومت چی بعد خاص کتا، مطلب شی کہ آئی یک اہمیت ہستے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ وعن شبابه، وعن شبابه فيما أبلاه۔ نوجوانی تی من ترا داتا، ای مضبوطی ترا داتا، ای تندرستی من ترا داتا، ای نوجوانی توکا چو وش وشا شریں رنگے گوما ملتگے، تی قوتانی توکا طاقت بتا، تی بازوانی توکا طاقت بتا، تی زبان توکا تاثیر بتا، تو ای نوجوانیت کجا گوازینتا؟ اللہ معصیت توکا، نافرمانی توکا، شیطان راضی کنگ توکا گوازینتا، یا کہ اللہ تبارک و تعالی رضامندی گوازینتا؟ اور من ترا مال داتا، تو مال کجا چہ کمائینتا، کجا خرچ کتا؟ اور من ترا علم داتا، چارمی کہ من ترا علم داتا، تو علم ونتا، سکتا، پدا کجا خرچ کتا؟ آیا ایشی حق ادا کتا یا نہ؟ اے چاریں چیزانی بارہ اللہ تبارک و تعالی ہر انسان جست کن۔ اللہ تبارک و تعالی جست کنگی، انسان دیما نہ رو، انسان قدم دیما نہ گیشا، جب تک انسان اے چاریں چیزانی بارہ جست نہ بی۔ تو جست یکی شبابیت ہے، یکی نوجوانیت ہے۔ ما نوجوان ہمیں سمجھیں کہ ما وتی جانے، وتی جسم مالک وتاں، ما ہرچی لوٹاں کت کناں، ہرچی کناں بکناں، نافرمانی اللہ وازینگاں وتی زندگی، وتی نوجوانیت انا۔ ایشی بارہ جست کنگ بی، وعن شبابه فيما أبلاه، اے نوجوانی تو کجا گوازینتا؟ ایشی بارہ جست بی۔ اور خوش قسمت ہما نوجوان، بابرکت ہما نوجوان کہ آیا اے جواب جست کنگ بی اور سوال جست کنگ بی اور آ اے جواب بداں کہ یا اللہ، من وتی نوجوانی تئی دین خاطرہ صرف کتا۔ من وتی نوجوانی تہا تئی نافرمانی نہ کتا اور تئی دین علم نشر و اشاعت واسطہ، علم سکگ واسطہ، منہج سکگ واسطہ، توحید واسطہ، یا اللہ، من وتی نوجوانیت یک حصہ توحید واسطہ گوازینتا۔ نی ما شما بچاریں، ہر نوجوان، ہر شخص وتی نوجوانیت کہ گوازینگائیں کہ چنچو میں نوجوانیت تہا توحید گوں، توحید نشر و اشاعت گوں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت گوں، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتانی نشر و اشاعت گوں، میں نوجوانی تا چنچو مارا علم گوں اور علم نشر و اشاعت گوں اور چنچو عمل گوں۔ ہر کس وتی محاسبہ کت کن، ہر کس وتارا زانت کن کہ ما وتی نوجوانی تا چی وڑا گوازینگایاں، چی وڑا صرف کنگایاں۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم نوجوانانی اہمیت سک بازیں۔ کجام یک حدیث تو چارے، اودا ای موضوع، مضمون ہمارا شمارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، یعنی ای مضمون، ای فکر کہ نوجوان، نوجوان، نوجوان دیما بیے، ای مارا شمارا سمجھا کہتے۔ مسند احمد توکا حدیث کہتے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا یک نوجوانی، ان فتى شابا، یک نوجوانی، نوجوانی تہائیں، وتی مضبوطی تہائیں، اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، فقال یا رسول اللہ، ائذن لی بالزنا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منا سیاہکاری اور منا خطاکاری اجازت بدے، یعنی خاصیں گناہ اجازت بدے، من وتی شہوتا پورا کت بکناں۔ حدیث توکا کہتے ہیں، فاقبل علیہ القوم فزجروہ فقالوا مه مه۔ مردم کہ نشتگ تاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، درست ای نوجوانا ہکل کنگا لگتاں۔ ہکل اش کو، غصہ اش کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا تو چی چیزے اجازت لوٹگائے؟ چی لوٹگائے اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا؟ اور ای مجلس، ای دیوان اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ای کہ تو چیزا طلب کنگائے، اجازت لوٹگائے، ای چیزے نہیں۔ بلے نوجوان وتی نوجوانی تہا، وتی ہما فکر تہا اتکگ ات، تو آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما ای سوال ایر کو، اجازت لوٹے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ادنو، ایشی قریب کنے، قریب بیا من نزدیکا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی قریب کو، اے نہیں کہ جتے ہکل کو انا۔ نوجوان تربیت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ات، قریب بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا جست کو، تو چی لوٹے؟ گوشتی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما ای چیز گناہ طلب من است، ما لوٹاں کہ ما ای گناہ بکناں، اجازت تو من بدیے۔ پرچہ آہاں سمجھتگا، آہاں زانتگا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانگا چہ بعد انسان مہار، انسان سجیں حالت اللہ و اللہ رسول دستا ہے۔ انسان چہ وتی نیمگا ہچی کت نہ کن۔ انسان وراگ، انسان وپساگ، انسان زندگی گوازینگ، انسان ہر معاملہ درو اللہ و اللہ رسول غلامی توکا بگوزاں۔ تو ای گناہ طلب ای کہ راستہ، تو آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اجازت لوٹے کہ اللہ رسول منا سیاہکاری معذرت اجازت بدے، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، آ ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم معلمانی معلم، استادانی استاد۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ ہکل کو، نہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ غصہ کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم تربیت اندازہ جست کو، اتحب لامک؟ آیا ای کارا تو اجازت لوٹے گناہ، زنا معذرت، زنا اگر تو لوٹے کہ من اجازت لوٹگائے، آیا ترا ای دوست بی ہمیں گناہ، ہمیں کارا وتی اما جان گوما بکنے؟ گوشتی، ان اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی مات پت تئی سرا قربان بباں، کئے لوٹی کہ ای کارا وتی ماتے گوما، وتی اما جان گوما بکا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا جست کو، آیا ای چیزا تو لوٹے کہ وتی جنکوانی گوما ای گناہ بکنے؟ گوشتی، ان اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ای چیزا من نہ لوٹاں، منی مات پت تئی سرا قربان بباں۔ ہمیں وڑا ہمینچو مقدسیں رشتہ کہ ہستاں، درستانی اللہ رسول صلی اللہ علیہ وسلم گہارے، تروئے، دوئیں نیمگانی تروئے، مات گہار، پت گہار، دوئیں تروانی ذکر اللہ رسول صلی اللہ علیہ وسلم کت۔ گوشتی، ان اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ایشانی گوما ای گناہ تصور خیال نبی، تو چمش اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو، گڑا ای گناہ ہم گناہ، دگ نیمگا مسوچ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے نوجوان سوال اور اے نوجوان نصیحت انداز، پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک وشیں اندازیا، بہترین اندازیا اے نوجوان واسطہ دعا کو، گوشتی، اللہم اغفر ذنبہ، یا اللہ، اے نوجوان کشی نوجوانیت اور آ چی لوٹگائیں، چی چیزے طلب کنگائیں، گناہگارے، یا اللہ، ایشی گناہ ببخش، وطہر قلبہ، یا اللہ، ایشی دلا پاک و صاف بکن، ایشی دلا مبارک بکن۔ صحابی روایت حدیث بیان کن، دیم ترا فرمائنی، فلم یکن بعد ذلك الفتى يلتفت الى شيء۔ ای نوجوانی دعایاں چہ بعد، ای اللہ رسول نصیحت چہ بعد، پدا ای گناہ نیمگا ہچبر نہ شد۔ تو ای حدیث ء چہ اندازہ اشارہ ای وڑا ذکر بکنے کہ اگر ای نوجوان مبتیں اور ای اندازہ وتی نوجوانیت اندازہ وتی حالت اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا پیش نہ کو۔ مردم ترسگایاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما گناہ اجازت بلوٹیں، بلے اے نوجوان اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا وتی ہما ارادہ کہ ہستا، خواہش ارادی ہستا، آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما پیش کو کہ چی بی چی نبی، اللہ رسول لازم راہی منی واسطہ پچ کا۔ نی مارا شمارا لوٹی کہ ما شما مسلماناں اور قوم خاص کر اللہ تبارک و تعالی دیما وتی نوجوانیت اللہ بدیے، اللہ پیش بکنے۔ اے نہیں کہ نوجوانی توکا دے کار مکاں، دگہ معاملات مکاں، جائزیں ہرچی بکاں، لیکن اللہ نافرمانی توکا میا، معصیت توکا میا۔ اگر معصیت توکا اتکے بخشش بلوٹ اور اللہ دین نشر و اشاعت توکا وتی حصہ مان بکاں ضرور۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سیرت صحابہ کرامانی چاریں کہ نوجوان نو عمری توکا اتکگاں، 18 سالے، 19 سالے، 20 سالے توکا آہانا ہما خدمت اسلام توکا انجام داتا کہ آہانا وتی نوجوانیت ثابت کتا اسلام واسطہ۔ اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ ایک جلیل القدر صحابی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوست چکیں زید ہے۔ آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئیا جیش واسطہ، رومیانی لشکر کشی واسطہ مخالفتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئیا تیار کن، عمر 18 سال ہے۔ اور ہمیں صحابی اسامہ بن زید کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں کسان عمر سالیا نوجوانی سالا واقعہ افک توکا، واقعہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوگ بانک سرا مردم تہمت جا اور بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا سرا، تو آئیے گوشاں واقعہ افک، ایک قصہ قرآن مجید توکا پورا ذکر ہے۔ تو اے واقعہ افک توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اسامہ بن زید نوجوانی توکا ہمشی نوکی پاد قدم ایر کتا، اے معاملہ توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چاہیے چہ مشورہ زیری۔ تو مارا شمارا چارگ لوٹی، زانگ لوٹی کہ نوجوان کے وقت کہ نوجوانیت تا کہتے ہیں، اللہ دین توکا کہتے ہیں، ایمان مضبوط بی، توحید تقویت بی، توحید توکا مضبوط بی، وتی عملانی توکا مضبوط بی، اللہ تبارک و تعالی وڑیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وڑیں شخصیتی چہ آئی چہ ہم مشورہ زیری۔ صحابہ کرامانی سیرت چہ شمارا، مارا شمارا چہ دیر نہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک نوجوانی صحابی مصعب بن عمیر کہ کس کایا چہ سیرت اسلام توکا اگر ما شما چاریں کہ سیرت اسلام مصعب بن عمیر تذکرہ یک عجیب اندازے کن۔ مصعب بن عمیر آ یک ہنچیں لوگے توکا پرورش زیری نوجوانے کہ آ مالداریں، دومی الفاظانی گوما، بازاری لفظانی گوما سیٹیں لوگے توکا یعنی پرورش زیری۔ آ رودی مزن بی نعمتانی توکا، آسائشانی توکا، اور ہچ وڑیں تنگی و تکلیفی، ترپشی، غریبی، غربت، فقیری آئی توکا نیے۔ بلے ہمیں نوجوان کہ وقت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مجلسا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیوانا کہتے، ہمیں نوجوان توکا ایمان حلاوت، ایمان شیرکنی نوجوان دل توکا کہتے، تو ای نوجوان پدا اسلام قبول کن اور ای نچاری آئی معلومہ کہ ما اگر اسلام قبول کتا، منی مات پت کفر حالت آیاں، شرک حالت آیاں، منا واپس کنا منی اسلام یلہ دیگے خاطرہ، منی مال، منی دولت، منی متاع درو ختم با۔ مصعب بن عمیر، آئی نوجوانی، آئی مال و متاع، روایتانی توکا کہتے ہیں تاریخی کہ مصعب بن عمیر اگر ہما گلیا کہ بشتے مردماں سمجھتگا کہ عمیر چک روگائیں، آئی خوشبو، آئی نعمتانی انداز ہر کسا سمجھتگا۔ بلے ہمیں مصعب بن عمیر وقتی کہ اسلام کاری وتی نوجوانیتا ناز و نعمتاں چہ یلہ داں، اسلام داں وتی نوجوانیتا، آخرا شد و تن ہم آئی گی، آئی ہما گورے اسپیشلین و شرین لباس کہ ہستاں آئی ہم پچ گراں۔ مات و پت آئی ہما بہترین تنعمی لباس کہ آئی گورایاں، آئی ہم پچ گراں۔ حتیٰ کہ یک ٹاٹے، یک بزیں چادری دینتی کو سترا چیر بدا۔ ہمیں مصعب بن عمیر اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کہتے ہیں، ہما نوجوان کہ پیسرا پزور بتا، خوبصورت بتا، بہترین لباسانی توکا، جمال و خوبصورتی توکا بتا، آ نیت کا گو پیسرا یہ خوشبو ظاہر بتا، بلے ہمیں نوجوان مرچی یک بزیں چادری توکائیں، لنٹ شدے تنے وجہ چہ ترکتگاں۔ ہمیں مصعب بن عمیر کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تعلیم کہتے ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت کہتے ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم شاگردیا اختیار کا، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم آیا مصعب بن عمیرا ہمیں نوجوانی تک کہ آیا وتی قدر زانت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم پد آیا معلم بنائینی تو مدینہ دیم the. اے نوجوان وتی غریبی نہ چارے، وتی بزگی نہ چارے، وتی مال دولت نہ چارے، دنیا خوبصورتی، زہرت الحیات دنیا نہ چارے، بلکہ صرف دین زو، تاکہ منی ای جو نوجوانی ہستیں اسلام خاطرہ بہ بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کبار صحابہ موجود ہیں، ابو بکر، عمر، ابو ذر غفاری وغیرہ وغیرہ، عثمان وغیرہ وغیرہ، بلائیں بلائیں جلیل القدریں صحابی موجود ہیں۔ بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم 20 سال عمرہ، 19 سال عمرہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای نوجوانا معلم بنائینگائیں، استاد بنائینگائیں مدینہ مردمانی واسطہ۔ بیعت عقبہ چہ بعد کہ مسلمان مدینہ چہ اتکن تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا وعدش کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مصعب بن عمیر ایشانی حال حوالہ کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نوجوان روتیں مدینہ نشر و اشاعت ہما اندازہ کن کہ مدینہ دو سردار مردم، سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ اور دی یک سرداری کہ آئیے نام منی ذہن توکا آئیگا نہیں، اے دوئیں سردار اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای جلیل القدر شاگرد اور ہمائی کہ وتی نوجوانیت قدر زانت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای نوجوانی صحابی دستا اسلام قبول کنا۔ اور پدا ہر یکے کہ مارا شمارا معلومی کہ سعد بن معاذ وتی قوم توکا چچو مشہورا۔ پدا یہ سجیں قوم مسلمان بی۔ ایشیا گوشاں نوجوان کہ وتی نوجوانیت قدرا زانت و اللہ حوالہ کن، اللہ تبارک و تعالی آئیا ہمیں نوجوانیت رفعتا، اسلام رفعتا ہمائی ذریعہ چہ دیما بلند کن۔ ہمیں مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ وقتی کہ جنگ بی، جنگ بدر توکا، ما شما اشکتا مشہوریں کہ بازیں کافریں قیدی بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام اللہ تبارک و تعالی فتح داں، کامیابی داں، اللہ تبارک و تعالی نصرت داں دین اسلام توحید۔ ہمے مصعب بن عمیر براتا یک انصاری صحابی بندگاں قیدیاں توکا اتکگو۔ مصعب بن عمیر مسلمانانی نیمگا ایں اور آئی برات کافرانی نیمگا ایں۔ مصعب بن عمیر گوزگا لگی چہ وتی برات کرا گوزی، گڑا ہمے انصاری مسلمان کہ آئی بندگا ایں، گڑا گوشی کہ ایشیا مضبوطی گوما، مصعب بن عمیر وتی برات بارا گوشی ایشیا مضبوطی گوما ببند۔ پرچا کہ ایشی مات مالداریں ماتے، تو بتکاں فدیہ اسلام باز بداں۔ سبحان اللہ، براتیں۔ مرچی مئے برات ہرچی کنا، مگوشے منی براتیں نا۔ اسلام مخالف گپ جا، مگوشے منی براتیں۔ ادا بچا مصعب بن عمیر ءَ آئی ءَ دشمن تصور کنیں، گڑا برات چماں چست کن گوشی، اے مصعب، تو منی برات نہ ئے، ترا زیبا نہ ئے، ترا لائق نہ ئے، تو یا لفظاں منا بگوشے، منی تئی مات یک نہ ئے۔ گڑا مصعب بن عمیر ہمے الفاظاں دہرائینی کہ منی برات اصلی ہمشک ترا بندگا ایں۔ ایشی ءَ گوشن توحید، ایشی ءَ گوشن اسلام، ایشی ءَ گوشن نوجوانیت۔ کہ وقتی کہ نوجوانیت، نوجوان ءَ وتی نوجوانیت ءَ اللہ دین خاطر کن، اللہ تبارک و تعالی ایمان ءَ آئی دل توکا چنچو مضبوط کن۔ ہمے مصعب بن عمیر جنگ احد روچا شہید بی۔ ای ٹیما کہ مصعب بن عمیر شہید بی، عمر آئی 40 سال ایں۔ تاریخ ما شما بچاریں، کمو سرز بجنیں کہ اسلام تھا چونیں اشخاص، چونیں نوجوان گوستگاں، مئے وڑیں انسان بتگاں۔ فرق ہمشیں، مئے وڑیں گوشت و پوست انسان بتگاں، چم و دست، پاد، قد و بالاد، درو ہمے بتا، بلے صرف فرق ہمے بتا کہ آہانی توکا ایمان بتا اور مئے توکا، اللہ ایمان زیادہ بکن، مئے توکا ایمان کمزور ایں۔ جنگ احد توکا 70 صحابہ کرام شہید بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شہدایاں چارانے چارانے اچانک چمی کپی مصعب بن عمیرا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چارتی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چست کاں اور گوشی ہما مصعب ایں کہ آہیا وتی دین خاطرا وتی دنیا یلہ دا۔ یہ ہما مصعب ایں کہ توحید خاطرا، اسلام خاطرا دنیا نہ لوٹے، دنیا پشتا نہ کپ، مال و متاع پشتا نہ کپ، اسلام زو مرچی شے مصعب بن عمیر۔ حتیٰ کہ مصعب بن عمیر وقتی کہ شہدایاں کہ دفن کنگا باں، چادرش ماں پوشاں، نی چادرے کہ کفن کارنتی، مصعب بن عمیر یک چادرے کاراں پیش کناں، پر دینتی، سرا اگر پر دیاں، پاد ظاہر باں، اگر پاداں پر دیاں، سر ظاہر بی۔ اے کجام نوجوانے کہ آئی سجیں دنیا و مال و متاع یلہ دا، دنیا چہ روگا ہم پوریں کفنے نصیب نہیں۔ تو صحابہ کرام چمشہ عبدالرحمن بن عوف یک رندی تذکرہ کن، ورگ چرگ درو دیما باں، شریں شریں خوراک دیما باں۔ گڑا عبدالرحمن بن عوف گریوگا لگی۔ صحابہ کرام فرمائنا کہ عبدالرحمن، مرچی اسلام دیما اتکا، اللہ تبارک و تعالی اسلام دیما آورتا، ہر نیمگا اسلام چرچائیں، ہر نیمگا توحیدیں، ہر نیمگا قال اللہ و قال رسولیں، ہر چک دل تہا اللہ قرآنیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرت و صورتیں۔ عبدالرحمن، مرچی گریوگ روچ نہیں۔ فرمائنی، بلے، منا ای چیز گریوائنگا ایں، منا ای چیز فکرمند کنگا ایں کہ لہتے میں ہنچیں صحابہ کراماں کہ ساتیاں کہ آہانا اسلام واسطہ قربانی داتا، مصعب بن عمیر وڑی نوجوانیا کہ اسلام واسطہ قربانی داتا، آہانی بدلہ اللہ تبارک و تعالی دنیا نہ داتا۔ تو ما اگر قربانی چیزیا داتا تو مارا دنیا رسگا ایں، چو مبی کہ مارا آخرت نہ رسی۔ ای ٹیما ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم جانثاریں صحابی عبدالرحمن بن عوف مصعب بن عمیر تذکرہ کنگا ایں، کنتے کہ آہانا ہچی دنیا نہ بورتگو۔ نی ما شما دوست و عزیزاں، وجہ دلالہ اشی کہ ما شما اسلام توکا ایں، اسلام مسلمان ایں، بلے مئے نوجوانیت آیا اسلام توکا ایں یا انا؟ اگر نشر و اشاعت دیریں گپے دوستاں، علم سکگ دیریں گپے، علم دعوت و تبلیغ کنگ دیریں گپے، آیا ما وت وتی نوجوانی تہا 5 فٹ، 4 فٹ جسم سرا ما وتی نوجوانی تگو چی کنگایاں؟ اسلام توکا ما وت چی عمل کنگایاں؟ منی نوجوانی توکا ما وتی عمل منی نوجوانی تے کجا؟ اگر صحبہ بگر مغربہ تک، مغربہ بگر دومی صحبہ تک، اگر ما وتی جدولہ بہ بنائیں و محاسبہ بکنیں کہ چنچو منی ای نوجوانیت اللہ واسطہ ایں، چنچو شیطان واسطہ ایں اور چنچو بیہودیں زندگی توکا من گوازینگایاں، تو انسان سمجھت کن، زانت کن۔ اور اودا اللہ تبارک و تعالی مطلوب ایں، لوٹی مارا شمارا نوجوانیتا وتی شر استعمال بکنے، نوجوانیتا شریں نیمگا بیائے۔ صحابہ کرامانی سیرت اگر دوست و عزیزاں ما شما بچاریں، ما شما غور بکنیں، وڑ وڑیں سیرت نوجوانانی مارا شمارا رسی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعلان کا میدان واسطہ، تو دو صحابی گونڈکیں 15 سال عمرے کایاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، یکیا تاریخ سمرہ بن جندب اور دومگیا رافع بن خدیج نام سرا زانگ بی۔ اے دوئیں کایاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، چونکہ تو اعلان کتا مارا ہم میدانا ببر گوں، مارا ہم کفر مقابلہ ببر گوں، تاکہ ما ہم مئے حصہ اسلام خاطرہ ببی گوں، تاکہ ما ہم اسلام اور توحید دشمنانی مقابلہ چیزی کت بکنیں۔ چونکہ تو کہ مارا توار کتا، تو حی علی الجہاد گوشتا، ما بیائیں تئی واسطہ، توحید واسطہ بیائیں، شرک کفر ختم کرنے کے واسطہ بیائیں، کایاں دوئیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوئیں نوجواناں، دوئیں گونڈیناں واپس کاں، فرمائنی کہ شما واپس بروئے۔ گڑا چاہاں چہ یکے رافع بن خدیج آ گوشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من تیر اندازیاں، من نشانگ بازیاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم منی کار بی، منا برگوں اور مردم ہم انچو گوشاں، تو ایشی اجازت رسی۔ پش کپی سمرہ آ کہ وتی پت کرا شکایت کن۔ تاریخ طبری توکا اے قصہ موجود ہے کہ کس شکایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منی سنگت زرتا، بلے منا نہ زرتگی۔ آ قبول بیتا، ما فیل بیتگاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا نہ زرتا، تو اے پت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا۔ اور پدا گوشی وتی پت کرا کہ منا اور رافع یک جاگہ بمیڑینے، ما بمیڑیں بندا، تو ما آئیا جناں دور دیاں۔ من گیش باں، منی طاقت گیشتریں۔ تو بعض مردم گوشاں، بعضیں روایتاں توکا کہتے ہیں کہ آ وتیں بندا کہ کایاں، ای روایت سند انگا من نرستا۔ وقتی کہ مقابلہ کایاں، ای گوش توکا گوشی ترا و اجازت رستا۔ سمرہ دومیگا گوشی، تو لہذا منی اجازت مسئلہ ہے، تو لہذا وترا دور بدے۔ لیکن ایشی سند ای گپ انگا من تر نرستا، بلے ادا تک صحیح ہیں، ای تاریخ موجود ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کہ آئی پت کہ منی چک گوشگائیں کہ تو منا نزرتا پریشان ہیں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئیے بزیر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اگر ای دوئینا بندہ بمیڑینے تو منی چک سمرہ چاہیے چی گیش بی۔ اتفاقاً آئیے لوٹائیننتے اور ہمیں حالتا گیش بی تو آ زیرگ بی۔ اے جذبہ بچار، اے فکرہ بچار، کجام چیزے آئیے ای چیزی نیمگا آرگائیں کہ آ ای چیزا وتی اسلام خاطرہ کنگے کوششائیں۔ ما کوشش کنیں کہ اسلام مئے نوجوانیت چی، دوست و عزیزاں، معذرت لوٹاں وتی براتاں چی، وتی قوماں چی کہ مئے ہرچی بیتکا ما اسلام مخالف، توحید مخالف، اہل اسلام مخالف، اہل علمانی مخالف، دین نشر و اشاعت کنوکانی مخالف۔ انا وتی نوجوانیتا اسلام خاطرہ بیارے، اسلام سربلندی واسطہ، توحید سربلندی واسطہ بکنیں۔ تاریخ توکا ما شما چاریں، قرآن مجید اسلوب اگر ما شما غور کنیں، فکر کنیں، تو مارا شمارا قرآن مجید یک سورتی توکا اصحاب الاخدود قصہ سمجھا کیتے۔ اودا یک سورتی پورا اے قوم تذکرہ اور ہما یک نوجوان تذکرہ موجود ہیں۔ آنگا پورا وتی نوجوانیت سرا نیت کا، بلے آ نوجوان یک ہنچیں حالتے پیدا کن، وتی دل و دماغا چہ ہنچیں کیفیتے اور آئی جد و جہد ہمیں انداز ہیں کہ آ پوریں کفر و شرک معصیت حالتا انقلابی کاری توحید نیمگا۔ اللہ دین خاطرہ عیسائیت آ ٹیما عیسیٰ علیہ الصلوۃ والسلام دین بی، آ یک ہنچیں ترتیبی کن کہ اللہ تبارک و تعالی ہما نوجوان ذریعہ چی، ہما غلام ذریعہ چی، کسانی چک ذریعہ چی پوری قوم مسلمان کن۔ اور ابتداء اگر اصحاب الاخدود قصہ اگر ما شما چاریں، غور کنیں دوست و عزیزاں، اودا صرف سے مسلمان با۔ اولا یکے استادیں، پدا دگہ یکے، پدا دگہ یکے، اور سیمی ہمیں نوجوانیں، ہمیں گونڈویں۔ بلے پدا اللہ تبارک و تعالی آئیے حکمتا چی، آئیے محنتا چی، آئیے جد و جہدا چی، اللہ تبارک و تعالی پورے میتگا اسلام مسلمان جوڑ کا، مومن جوڑ کا۔ تاریخی روایتاں توکا کہتے ہیں کہ ہمیں نوجوان، ہمیں گونڈو کہ قصہ طویل ما شما ونتا اور اشکنے تذکرہ بچاریں، سورۃ البروج توکا بوانیں، تفسیراں بچاریں، تو ہمیں نوجوان، ہمیں گونڈیں چک آخرا وتی کوشارینگ واسطہ تیاریں، بلے ہمیں نوجوانیت آئی ختم بی بی برو، بلے اللہ دین، توحید، اللہ منگ، ایمان دیما بیت۔ حتیٰ کہ ہنچیں یک کارے کاں، ہنچیں ترتیبی کاں، بادشاہی ءَ وڑ وڑیں ترکیب و طریقہ کاں، اللہ ءِ حکم ءَ چہ آ گونڈو ءِ توحید ءَ اور توکل اللہ ءِ سرا ہمینچو مضبوط ایں کہ بادشاہی ءَ نقصان دات نہ کاں۔ وڑ وڑیں حربہ، وڑ وڑیں طریقہ، وڑ وڑیں کشگ ءِ اور آئی قتل کنگ ءِ، ختم کنگ ءِ، بلے بیت نہ کاں۔ آخرا گونڈو وتی ترتیب ءَ وت گوشی، وتی بادشاہ گوشگائیں کہ منی تیراں چہ یک تیرے در بکن اور بجنے اور سجیں مردماں میدان توکا لوٹائیں، مردم درو جمع باں، نی گڑا من ترا گوشاں چتو منا کشے تو۔ وقتی کہ سجیں میدان توکا سجیں قوم، سجیں مردم مجتمع باں، یک جاگہ باں اور آ نوجوان تیر جاں، آئی نقصان نہ رسی۔ بلے گونڈو آخرا گوشی کہ ای وڑا تو منا کشت کنے کہ منی تیراں چہ یک تیری چست بکن اور منا بجاں و پدا ای بگوش کہ بسم رب هذا الغلام، ما ای گونڈو ءِ رب ءِ نام ءِ سرا شے جنگایاں۔ اور ہنچو کائیں گونڈو ءَ تیر لگی اور ہمے گونڈو ہمے جاگہ شہید بی۔ نی سجیں مردم کہ موجود آں، بازیں روایتانی توکا کیت کہ 30,000 مردم ہمے مجمع توکا موجود ایں۔ گڑا سجیں مردم سمجھگا لگاں کہ اے رب بادشاہ نہیں کہ ما اے خدا جوڑ کتا، وتی سب کچھ نفع و نقصان مالک جوڑ کتا، اے نہیں۔ رب گڑا ہمے گونڈو ءِ رب ایں۔ گڑا سجیں گوشاں کہ آمنا برب هذا الغلام، کہ ما اے گونڈو ءِ رب ءِ نام ءِ سرا ایمان آورتا۔ سجیناں پدا بادشاہ شہید کاں، ختم کاں، بلے چنچو مردم ہمے گونڈو ءِ ترکیب ءَ چہ اسلام کاری، ہمے نوجوان ءِ، ہمے گونڈی ءَ چہ اسلامی اہمیت، دین ءِ توحید ءِ اہمیت آئی دل توکا کیت۔ سابقہ ادیانانی توکا، سماوی دینانی توکا، اے وڑیں کسانیں گونڈیں چک، نوجوان ہم بتا کہ آہانا اللہ ءِ دین چی وڑا دیما برت۔ ہمے وڑا مئے شمئے اسلام ءِ توکا ہم چشیں چیز موجود آں اور ما شما سرپد ہم بیں۔ یک صحابی رسول صلی اللہ علیہ وسلم ءِ گونڈیں چکے، غلامے، نوجوانے، عمیر بن سعد رضی اللہ تعالی عنہ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مجلس ءَ، دیوان ءَ کیت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا علم سکی، وحی سکی، پدا روتی وتی لوگا۔ اچانگی یک روچے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مجلس ءَ چہ پاد کے روتی وتی لوگا، گڑا ہمے مجلس ءِ توکا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ قیامت ءِ تذکرہ کتا۔ گڑا اے نوجوان وقتی کہ اودا روتی و ہما دیوان ءَ و مجلس ءَ وتی لوگ ءِ مردمانیگا گوشگائیں کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ مرچی قیامت ہنچو بیان کتا کہ گویا کہ ما آ قیامت وتی چمانی گوما دیستا، گویا کہ قیامت ءَ ما وتی چمانی گوما گندگائیں۔ گڑا آئی ءِ ناکو عمیر بن سعد رضی اللہ تعالی عنہ ناکو جلاس بن سوید، آئی ناکو، آ گوشگا لگی، واللہ یا عمیر ان کان محمدا صادقا فنحن شر من الحمیر۔ اگر محمد راست گوشی اور محمد سچائیں وتی گپانی توکا، گڑا بزاں ما چہ، معذرت، ہرا چہ ہنگا گنتریں۔ گڑا بزاں ما حیوانا چہ، حیوانانی توکا کہ بدتریں حیوان ہریں، چاہیے چہ ہنگا گنتریں۔ بظاہر ایشی ناکو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پشتا نماز وانگا ایں، بظاہر مسلمانی، بلے بزاں دل توکا چیزی ہستے۔ گڑا عمیر بن سعد ای گپا اشکو، گڑا گوشگا لگی کہ اے منی ناکو، چد و پیسر، چی گپا چہ پیسر دنیا توکا درستاں چہ شرتریں، دوستریں مردم منی تو بیتگے۔ تئی دوستی منی دل توکا بتا، لیکن مرچیگا ای گپ تو محمد صلی اللہ علیہ وسلم ءِ شان اقدسا گوشتا، تو اللہ رسول، نوجوانی گونڈی چکی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ شانا ای گپ تو استعمال کتا، مرچی منی دل توکا درستاں چہ مبغوضتریں انسان تو ئے۔ اور اگر منی دل توکا ایمانی ہست، پرچا ایمان اور اہل ایمان خیانت دوئیں یک جاگہ جمع نہ باں۔ انچو کہ یک درسے توکا پیسرا ما عرض کتگا کہ ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، یک سینہ توکا اللہ دو دل ایر نہ کتا۔ دل اگر اللہ و اللہ رسول گی، شیطان نبی، معصیت نبی، گناہ نبی، کفر نبی، ارتداد نبی، نفاق نبی۔ اور اگر اللہ و اللہ رسول نہیں، گڑا ای شیطان اور اللہ دشمنانی اور کفر و شرک بھی۔ گڑا گوشگائیں کہ اگر اے دل توکا محمد دوستی ہستیں تو اے گپا ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ضرور جناں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منی ناکوا تئی شانا اے وڑیں گپی جتا۔ پرچا کہ مرچیگیں روچا من محمد ترا چہ زیادہ دوست تریں۔ تئی لائق نہیں، تئی زبان ءَ گپ درمی، حالانکہ ناکو پت جاگہ ایں۔ انچیں جاگہ انسان گپ جت نہ کن وتی ناکوانی دیما، مستریں مردمانی نیمگا، پرچا کہ معاملات، زندگی درو ہمانی دستا باں، مردم دست چیرا بی۔ تو اے چیزانی خطرہ ہستیں، بلے پدا ہمے نوجوان کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم، بیا منی ناکوا تئی شانا اے وڑیں لفظ استعمال کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی نندوکیں مردماں جست کا، مشورہ کا، ہاں باریں اے وڑیں گپے بتا، شما چے گوشے؟ گڑا صحابہ کرام گوشاں کہ نوجوانے، گونڈینے، گو بتکاں، اے یعنی غلطیں، چہ وتی نیمگا چہ گپ جنگا ایں۔ اور ایشی ناکو چو اللہ رسول صلی اللہ علیہ وسلم تئی پشتا نماز وانی میدانا گونیں گو، تو لہذا اہل ایمانی، مسلمانی، تو آ مستریں، تو بتکن چو نبی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ، اے صحابی بارہ عمیر بن سعد رضی اللہ تعالی عنہ بارہ انچو گوشاں۔ گڑا اے گوشگا لگی کہ یا اللہ، اگر من دروگ بنداں، مرچیگیں روچا منی دروگا راست بکن، اگر من راست گوشاں تو مرچیگیں روچا منی راستا راست پیش بدار۔ اے صحابیانی مجلس موجود ایں، انگا اے صحابہ واپس پچ نہ ترتگاں اور دیوان مجلس برقرار ایں۔ گڑا اللہ تبارک و تعالی قرآن مجید نازل کن، یحلفون باللہ ما قالوا ولقد قالوا کلمة الکفر۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، چوشیں مردم ہم ہستیں کہ آہانا تئی شان اقدسا اے وڑیں لفظ استعمال کتا۔ تو ادا بچاریں دوست و عزیزاں، دیوان ہما ہیں، مجلس ہما ہیں، اور اے نوجوان توکا، نوجوان دل توکا ایمان حلاوت، ایمان مٹاس، ایمان شیرکنی اتکا، تو اے چہ اندازہ اللہ تبارک و تعالی آئیا صاف کنگائیں، آئیا گیشینگائیں چہ منافقاں۔ نی دوست و عزیزاں، گوشگ ءِ معنی ہمشیں کہ ما شما وتی نوجوانیت ءَ، وتی جوانی ءَ اللہ تبارک و تعالی ءَ بدییں، اللہ تبارک و تعالی ءِ دین ءِ نصرت ءَ در بیائیں کہ من انصاری الی اللہ۔ اللہ تبارک و تعالی مارا جست کاں کہ انچو کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام وتی حواری جست کتاں، و مرچگیں روچا، مرچگیں روچا اسلام اور اسلام خاموشیں لفظانی گوما مارا شمارا گوشگائیں، جست کنگائیں کہ کئے منی مدد ءَ کاں، کئے منی نیمگا کیتیں؟ تو مئے شمئے نوجوان اور مئے شمئے نوجوانانی جواب ہمے بی، نحن انصار اللہ۔ ما اللہ تئی دین ءِ مدد کنوکیں۔ احفظ اللہ یحفظک۔ اللہ ءِ حفاظت ءَ بکن، اللہ تئی حفاظت ءَ کن۔ اللہ ءِ حفاظت نہ لوٹی، اللہ ءِ دین ءِ حفاظت ءَ بکن۔ اور اللہ ءِ دین ءِ حفاظت ءَ ما وتی عقیدہانی ذریعہ، وتی عملانی ذریعہ اور خاص کر وتی نوجوانیت ءِ توکا کت کنیں۔ علم شرعی بسکیں، علمایانی مجالساں برویں شریک ببیں، اہل توحید ءَ، اہل توحید علماء کہ ہستاں آہانی خدمت ءَ بیائیں، آہانی شاگردی اختیار بکنیں اور ہما منہجی سلف ءِ کہ علماء ہستاں، علماء اہل حدیث کہ ہستاں، سلف کہ ہستاں، آہانی نیمگا ما شما بیائیں، آہانی نیمگا وتی شاگردی اختیار بکنیں اور وتی نوجوانیت ءَ، تاکہ مئے نوجوانیت ہم صحیح رخی اختیار بکاں۔ اور مئے نوجوانیت ءِ توکا کہ مئے دین اسلام ءِ سربلندی واسطہ مئے نوجوانیت ءَ چہ حصہ ما بہ بیگو۔ اللہ تبارک و تعالی، دوست و عزیزاں، معذرت، منی تئی محتاج نہیں۔ اللہ تبارک و تعالی کسیا بزیری دین واسطہ کار زرت کاں، کسیا چہ کار زیری، ہچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی پاکیں حدیث توکا ارشاد فرمائے کہ لیؤید الدین بالرجل الفاجر، بری بری اللہ تبارک و تعالی فاسق و فاجر و معصیت والے مردم چہ دین کارا زیری۔ بلے اگر من ترا شوق بہ بی، من ترا تڑپ بہ بی، من ترا حلاوت ایمان پیدا بہ بی، نوجوانیت توکا ما اللہ دین خدمتا بکنیں، اے بلاہیں عظیمیں کارے۔ تو قیامت روچا ما شما نہ لوٹیں کہ مارا اللہ تبارک و تعالی وتی عرش سائگ چیرا بدن۔ ضرور لوٹیں۔ ہر یک مردمے تمنا و خواہش ہمیشیں، گڑا ہما راہ اختیار کنگی کہ ہما خوش قسمتیں ہفتیں خوش قسمتاں چہ یکے وترا شامل بکنیں گو۔ آیا ما شما نہ لوٹیں کہ قیامت روچ اللہ تبارک و تعالی مئے شمئے نوجوانی بارا سوال بکن اور پدا مئے شمئے جواب شر مبی؟ اے نہ لوٹیں۔ لوٹیں کہ مئے سوال صحیح بہ بی، کامیابی مئے مقدر بہ بی، نجات مئے مقدر بہ بی۔ وقتی کہ کامیابی اور نجات مقدری لوٹیں، گڑا ما شما ہمیں اندازہ اے نوجوانی ذریعہ، نوجوانی تو وتی اللہ بدیے، اللہ دین بدیے۔ تو پدا ما شما بچاریں کہ اللہ تبارک و تعالی مئے شمئے کسانکیں محنتیا چی، کسانکیں جد و جہدیا چی، مارا شمارا اللہ تبارک و تعالی کجا برکتا مئے شمئے اے محنتا دعوتا کجا تک سر کن۔ انی نوجوان ما شما گندیں، یک نوجوانے سجیں لوگ کفالتا کن، سجیں لوگ ذمہ داری زیری زرت کن۔ اور ہمے وڑا ہمے نوجوان کہ وقتی کہ وتی لوگ ذمہ داری پورا زیرت زرت کن، شریں چیزے، بہتریں چیزے، اور ہما نوجوان کوپگانی شری، آئی مات آئی چہ راضی، آئی پت چہ آئی چہ راضی، آئی برات گوار قوم قبیلہ درست چہ آئی چہ راضی کہ خدمت کنوک انسانی۔ گڑا ہمے نوجوان یک حصہ ہم وتی اللہ دینا بداں، اللہ دین سکگ واسطہ بداں، اور وتی دل توکا سنگتانی توکا ہما جذبہ پیدا بکاں، ہما ولولہ پیدا بکاں، ہما دل دردہ پیداک بکاں کہ من نوجوانی آں، من پنچ وقت مسیت نمازاں، ای منی سنگتیں، ای منی ہمسائگیں، ای منی قومیں، ای منی قبیلہ ایں، مرچی شرابیانی دیوان ایں، مرچی معذرت، گولی والایانی دیوان توکا ایں، ہمے نوجوانیں جیل توکا ایں۔ پرچا؟ مارا شمارا تڑپ بہ بی، یقیناً اللہ تبارک و تعالی مئے شمئے اے تڑپا، اے شوقا دیما با۔ معذرت لوٹاں شمئے ٹائما باز زیادہ بو، اور اللہ تبارک و تعالی مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ اور ای مجلس، ای دیوان اور ای نوجوانیت، ایشی ہمیشہ برقرار بکنے، یکی دومی گوما بنندے، یکی دومی گوما شامل ببے، یکی دومی گے ایمان بڑھائنگے، زیادہ کنگے کوششا بکنے۔ پرچا صحابہ کرام ایمان چون تاں؟ سک باز مضبوط تاں، آنی دل، آنی شوق، آنی جذبہ، آنی شپ روچ، آنی خوشی، غمی، درو اسلام واسطہ یا۔ و ما شما اشان تذکرہ اشکو کہ آنی نوجوانیت توکا آنی فکر، آنی دنیا سجیں متاع یلہ دیگ۔ اور ما شما توکا ای چیز، مئے شمئے دلانی توکا ای تڑپ بہ بی، ای شوق بہ بی، یقیناً اللہ تبارک و تعالی مئے شمئے ایمان زیادہ کن۔ صحابہ کرام وت گوشگایاں، ہما صحابہ کرام کہ وت متا اللہ رسولش دیستا، اور ہما صحابہ کرام کہ آیاں تکلیف برداشت کتا اسلام خاطرہ، علم شریع خاطرہ، توحید رسینگ خاطرہ، تکلیف آن رستا، مصیبت رستا، دین اسلام دوست و عزیزاں بغیر قربانی نبی۔ قربانی شیں، وقتا وتی بدے، محنت بکاں، علم بسک، صبر بکاں، عمل بکاں، جد و جہد بکاں، ای سنگتا بگر، آ سنگتا بگر، آئی اصلاح بکاں، ایشی اصلاح بکاں، تی وتی اصلاح پدا بی، تی وتی ایمان زیادہ بی۔ صحابہ کرام یکی دومگا گراں گنداں، وحی زمانگیں، تازہ تازہ وحی ایں، بلے وت متا یکی دومگا گوشاں، بیا نندیں، نجلس ساعتا نزید ایمانا۔ بیا وت متا ما شما نندیں، اے بلال تو چون تکلیف برداشت کتا، اے خباب تو چون تکلیف برداشت کتا، اے فلان صحابی تو چون تکلیف برداشت کتا۔ تو وتی قصہ بیارے، وتی گپاں بجنے، نزید ایمانا، تاکہ مئے ایمان دیما بیتے۔ ہمے وڑا اسلام توکا ہما نوجوانیں گہاراں ہم اسلام توکا قربانی داتا، اسلام نشر و اشاعت توکا ہم قربانی داتا۔ سمیہ رضی اللہ تعالی عنہا اور زنیرہ رضی اللہ تعالی عنہا کہ آہانی قربانی ما شما تاریخ اگر ما شما برویں گندریں، زنیرہ رضی اللہ تعالی عنہا چم کشگ بیتا ہمیں دین اسلام خاطرہ۔ سمیہ رضی اللہ تعالی عنہا دو ٹکرا کنگ بی ہمیں دین خاطرہ۔ چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آہانی تکلیفانی، آہانی مصیبتانی کرا، آہانی ای تکلیفان وقت ات، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتے، اصبر یا آل یاسر فإن موعدک الجنہ۔ اے آل یاسر، ہمیں سمیہ خاندان ایں کہ صبر بکاں، تکلیفاں برداشت کاں، اے تکلیف اگر تئی سرا مصائب آئیگایاں، اے ہمیشی پشت نہ کپاں۔ بلال رضی اللہ تعالی عنہ سیرتا ما شما بچاریں، احد احد صدا تکلیفانی توکا ایں، لیکن اللہ تبارک و تعالی چون یک مقامی آورت و سر کو۔ مطلب چیا دوست و عزیزاں، آہانا وتی زندگی دوست نبی، بلے آہانا ای وشی زندگی وتی دوست نبی، بلے آہانا دین مقدم کو، وتی نوجوانیت اسلام خاطرہ مقدم کو۔ نی دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما شما ہرچی وتی مطابقا، وتی وسا اسلام علما بسکیں اور عملا بسکیں اور عملا توحیدا سنت رسول صلی اللہ علیہ وسلم نشر و اشاعت بکنیں۔ چی جا کہ مرچی آوڑیں دور نہیں کہ مارا اسلام سرکن خاطرہ مردم جناں کہ تمہارا توحید گوشتا گو۔ انا، زیادہ زیادہ زہم جناں دوست و عزیزاں، مارا شمارا یا لقبی دیاں گوشی مولائی، زیادہ زیادہ مارا شمارا دگہ تانے تشنیع دیاں، دل بدے نامے گوشاں، پرواہ نہیں، چی بی۔ برداشت کنگے اسلام خاطر، مئے شمئے ایمان ہمینچکیں، مارا شمارا ہمینچکیں تکلیفی رسی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت ارشاد فرمائیں کہ اشد الناس بلاء الانبیاء، کہ دنیا توکا سجینا چہ گرانتریں، مشکل تریں مصیبت پیغمبرانی سرا کیتیں۔ اور پدا پیغمبرانی چہ بعد ہرچی کہ ایمان مضبوط ایں، عمل لحاظا، علم لحاظا، توحید لحاظا، پدا الامثل فالامثل، پدا ہمائی ایمان مطابقا یہ تکلیف رسی۔ کہ انسان بگوشی کہ من دین ء نشر و اشاعت کناں، من تکلیف نہ بی، من مردم تان و تشنیع نہ کناں، اناں ضرور گوشاں۔ ہاں، شریں مردم، شریں نوجوان، شریں معاشرہ، شریں خاندان، شریں معاشرہ، آیا شر گوشی، آیا حوصلہ افزائی کن اور آیا مزید موقع میسر کن کہ دین اسلام بعدیں دیمترا بروتیں، میتگانی تہا، بازارانی تہا، لوگانی تہا۔ بلے اگر آ تان و تشنیع کناں، بد گوشاں، برداشت کنیں۔ اللہ دین خاطرا ما تو وتی کار لحاظا، وتی ذاتی چنچو ما برداشت کنیں۔ وتی قومانی توکا، خاندان توکا چنچو جھگڑا ہا، چنچو فساد ہا، درستاں برداشت کنگا ایں۔ اور اللہ دین واسطہ برداشت کنگ لوٹی۔ اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین مئے شمئے خطایاں، مئے شمئے گناہاں معاف بکاں۔ اللہ رب العالمین مئے شمئے نوجوانیتا اسلام سرا بکاں، اسلام مطابقا مئے نوجوانیت بگوزاتیں۔ اور اللہ رب العالمین مئے شمئے کبیرہ صغیرہ گناہاں درستاں معاف بکناں۔ اور ہرچی کہ مئے شمئے برات و عزیز دنیا چہ شتگاں، اللہ رب العالمین درستانی قبراں پراہ و روشن بکنات، آہانی کبیرہ صغیرہ گناہ معاف بکنات۔ اللہ تبارک و تعالی دین اسلام شیرکنیا، دین اسلام روشنائیا اللہ تبارک و تعالی مئے شمئے دلانی تہا منور بکنات و جاگہ بدیات۔ آمین یا رب العالمین۔